اماں دھو دھوا تے صاف ستھری نہ ہو سڳدی ہئی۔ میں اپݨی اماں دی صفائی کریندا ہم تے اماں دے ادب دی وجہ توں وت میں حج دے پروگرام کینسل کر ݙیندا ہم۔ صحابی بݨݨ کوں ترجیح نہیں ݙتی، اماں دے ادب کوں ترجیح ݙتی ہے۔ حج کرݨ کوں ترجیح نہیں ݙتی، اماں دی خدمت تے ادب کوں ترجیح ݙتی ہے۔ آخر کار میں اپݨی اماں دی خدمت کر کے ٻیٹھا ہویا ہم۔ میݙی اماں میکوں آکھݨ پئے ڳئی ہے، اویس آ، کوئی ٻچہ ایہو جیہاں کائنا گزریا ہوسی، جیڑھا ٻچہ اللہ نے میں ٻڈھڑی کوں ݙتا ہویا ہے۔ کمال ادب کیتے تیں میں اماں دا، میں دعا کریندی ہاں، میݙا اویس آ، جݙاں ہتھ چیسیں، جیڑھے ویلے وی چیسیں، جیندے واسطے وی چیسیں، میݙی دعا ای اللہ تیݙے ہتھ خالی نہ ولیسی۔ کئی ایہو جیہاں مثالاں ہن، میں تہاکوں کیویں ݙیواں، جنہیں جائیداد دی خاطر اپݨے پیو کوں قتل کیتے، پتریں قتل کیتے۔ کئی مثالاں ہن۔ تساں کلیاں ٻہو میݙے نال، میں تہاکوں بندیاں دے ناں، علاقے، وستیاں ݙسݨ تے تیار ہاں، جنہیں اپݨے پیو کوں قتل کیتے۔ کئی ایسے واقعات۔ اے جیݙی وݙی بے ادبی، اے جیݙی وݙی بے ادبی۔ کیوں نہ آسمان پھٹے اور زمین پھٹے، کیوں نہ اللہ دی ناراضگی آوے، مہنگائی عروج تے کیوں نہ پہنچے، افراتفری کیوں نہ مچے، بے برکتی کیوں نہ، چاٹ چٹوڑا ہی نہ، گھیلݨ مارݨ ہی نہ، اڳوں الاوݨ وی نہ، قتل کر ݙیوݨا۔ اے جیݙی جرات اور اے جیݙی پیو ماں دی گستاخی شاید کہیں زمانے اچ نہیں ہوئی، جیڑھی ملک پاکستان اچ پئی ہوندی۔ اڄاں ولا روندے وی ہیں کہ ساݙا مسئلہ ہے سئیں۔ اے جیݙی وݙی بے ادبی۔ کافر پیو دا وی ادب کیتے ابراہیم علیہ السلام۔ اڄاں وی میں پتر اسماعیل ادب والا نہ ݙیواں، ایں واسطے ݙتے میں۔ حضرت ابراہیم آپ با ادب۔ اور ݙوجھی وجہ اے ہئی، حضرت اسماعیل با ادب ایں واسطے ہن کہ چھوٹے لا کے حضرت اسماعیل میݙے گھر بیت اللہ دے خدمت گزار ہن۔ اڄاں ٻال ہا حضرت ابراہیم اپݨے پتر کوں بیت اللہ دا ہمسایہ بݨا ڳئے ہن۔ میݙا گھر بݨائے نے، میݙے گھر دی صفائی کریندے ہن، خدمت کریندے ہن، یعنی میݙے گھر جیڑھا آوے میں با ادب بݨا ݙینا۔ ساݙیاں اولاداں ساݙے اڳوں الیندن تاں بے ادب ہوئن۔ اے تے ݙساؤ ہا، کݙاں اپݨے اولادیں کوں مسجدیں بھیجے سے، کݙاں اپݨے اولادیں کوں مدرسے بھیجے سے، کݙاں اپݨے اولادیں کوں تربیت ݙیوائی سے، کݙاں اساں اپݨے اولادیں کوں قرآن پڑھائے سے، اینجھا فری کیتے سے، اینجھا مچل بݨائے سے جو انہیں اچ ادب دا ناں نہیں رہیا۔ اللہ فرمیندے، پہلی وجہ اے ہئی، حضرت ابراہیم آپ با ادب ہن، میں اللہ نے بیٹا وی با ادب عطا فرمائے۔ ݙوجھی وجہ اے ہئی، حضرت اسماعیل دے ادب تے مدرسے دے ماحول دا اثر ہا۔ مدرسے والے ٻال اکثر با ادب ہن۔ کوئی ڳالھ نہیں یار، کوئی مسئلہ نہیں، پڑھاؤ ٻالیں کوں، داخل کراؤ مدارس اچ۔ اذان، نماز، صف چاوݨا، صفائی کرݨا، ٻہاری ݙیوݨا، ادب آ ویندے۔ مدارس دی برکت نال ادب آندے۔ اے سنت ہے، سنت ابراہیمی۔ اے قربانی the message ہے۔ مدارس نال تعلق آ، جیندی وجہ توں اللہ نے با ادب بݨائے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے ادب دی انتہا کر ݙتی اور اللہ نے فرمایا، میکوں اسماعیل پسند آ، اور اساں اوندی قربانی وی قبول کر گھدی، اور اساں اوندے تذکرے قرآن اچ کیتے۔ اتھوں پتہ لڳدے ساکوں وی کیا ہووݨا چاہیدا ہے؟ با ادب۔ اے ہݨ نبی دا پتر ہے۔ ہݨ ٻی ڳالھ سݨی ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ ہک ٻی مثال ݙتی ہے۔ اے جیڑھی مثال ہے قربانی دی، اے ادب دی مثال ہے۔ حضرت اسماعیل نے ادب کیتے، اللہ نے بچائے۔ تے ٻیا بیٹا ہے، او وی نبی دا بیٹا ہے، نبی زادہ ہے، لیکن اپݨے ابے دی بے ادبی پیا کریندے تے اللہ نے بچایا نہیں۔ او وی نبی زادہ، اے وی نبی زادہ، اے نبی زادہ، اے چھری تلوں بچ ڳئے ابے دے ادب دی وجہ توں۔ اے وی نبی زادہ ہے، اے اپݨے ابے دی بے بے ادبی کیتی، اس تے اللہ نے ول سیلاب توں نہیں بچایا۔ حضرت نوح علیہ السلام اپݨے پتر کنعان کوں آواز ݙے کے سݙیا نے، اے بیٹا، ساݙے کٹھے سوار ہو ونڄ، ساݙی کشتی تے ٻہہ ونڄ، اللہ دے عذاب کے بچ ویسیں۔ یا بنی ارکب معنا، اڳوں بیٹے جواب ݙتے، إلى جبل يعصمني من الماء۔ اے ابا جی، میں پہاڑ تے چڑھ ویساں تے پاݨی دی کیا مجال، پہاڑ دی چوٹی دا مقابلہ کرے تے آ کر کے میکوں ٻݙاوے، تہاݙے ٻݙݨ دا خطرہ ہے، میکوں پاݨی نہیں ٻݙا سڳدا۔ اللہ دے پتر پیو دی نافرمانی پیا کریندا، اپݨے ابے دے سامݨے الیندا پیا، اپݨے ابے دے سامݨے اپݨے تبصرے پیا کریندا، اپݨے ابے دی بات کوں ٹھکرائی پیا۔ ہا توڑے نبی زادہ، ہا توڑے پیغمبر زادہ، لیکن ول وی ساݙے قہر کے نہیں بچ سڳیا۔ بے ادب ہووے، نبی دا پتر ہووے، ساݙے قہر کے نہیں بچدا۔ بے ادب ہووے، نبی دا بیٹا ہووے، ساݙے قہر کے نہیں بچدا۔ اللہ دے، وحال بينهما الموج فكان من المغرقين۔ اڄاں ایویں آپس وچ باتاں پیاں چلدیاں ہن، میں اللہ نے پاݨی دی چھولی بھیجی، پاݨی تے سیلاب دی چھولی دے نال اللہ دے اساں ول کنعان کوں ابے دے سامݨے غرق کر ݙتا۔ اساں کائنات آلیں کوں ݙسݨا چاہندے ہیں۔ با ادب پتر چھری تلوں بچ ڳئے، بے ادب پتر خشکی تے ٻیٹھا ہا، اچائی تے ٻیٹھا ہا، وت وی اللہ دے قہر کے نہیں بچ سڳیا۔ اچھا، تساں اپݨے علاقے اچ غور کرو، سڄے کھٻے ݙیکھو، کئی بے ادب ہن اولاد پیو ماں دے، جیڑھے پٹے ہن خدا دے، سکون کائنی ہونی۔ ادب ٻہوں وݙی دولت ہے، پیسے کے زیادہ ادب ہے، تعلیم کے زیادہ ادب ہے، تربیت کے زیادہ ادب ہے۔ جیندا اخلاق اچھا ہے، جیڑھا ٻولیندا چنڳا ہے، کیا بات ہے۔ با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ قربانی پیغام ݙیندی ہے، چھری تلوں بچݨا چاہندے ہو، والدین دا ادب کرو۔ اگر تساں غرق تھیوݨا چاہندے ہو، جے جیڑھی بلندی تے ڳئے ٻیٹھے ہوو، جتنا بلندی تے کنعان ڳیا ٻیٹھا ہا، اتنی بلندی تے اڄاں نوجوانا توں کائنی پڄا۔ اللہ آہدے نافرمان تے بے ادب ٻچہ، جے جیڑھی بلندی تے ڳیا ٻیٹھا ہووے، میں اللہ دے قہر کے نہیں بچ سڳدا۔ کتنی اچائی تے ڳیا ٻیٹھا، لیکن وت وی اتھاں امکان ہی کائنا ہا بھئی پاݨی پڄسی کہ نہ پڄسی، لیکن بے ادب بندے کوں پاݨی دی چھل نے ولا ݙتی۔ بلندی کولوں پکڑ کے پاݨی نے تلے ٻوݙے اور ٹوٻے ݙتے۔ جے جیڑھی بلندی تے پہنچے، لکھاں پتی بݨے، کروڑاں پتی بݨے، زمیندار ہیں، پیسے والا ہیں، جو بھی ہیں، لیکن بلندیاں نہیں بچیندیاں، بندے کوں ہمیشہ ادب بچیندے۔ جݙاں ہی بچیندے ادب بچیندے۔ پیو ماں دا ادب، اماں دا ادب، ابے دا ادب، سارے کم ہک پاسے۔ کتنی وݙی بات ہے۔ حضرت اسماعیل نے کمال ادب کیتا، اللہ نے چھری تلوں بچایا۔ حضرت نوح علیہ السلام دے بیٹے کنعان نے بے ادبی کیتی ہئی، اللہ نے اچائی توں پکڑ کے نہیں میں پاݨی جاں چاٹاں مروا کے تباہ کر ݙتا۔ ہک ٻی مثال، اللہ دے حضرت یعقوب علیہ السلام دے پتریں کوں چا ݙیکھو، ہک پتر ایسا ہئی جئیں اپݨے ابے دا ادب کیتا ہئی، تے ٻئے پتر ایسے ہن جنہاں نے اپݨے ابے دی بے ادبی کیتی ہئی۔ ہے او وی نبی دا پتر، ہن او وی نبی دے پتر، ہے او وی نبی زادہ، ہن اے وی نبی زادے۔ بنی اسرائیل ہن، کنعانی ہن، حضرت یعقوب نبی دے پتر ہن۔ ابے دی بے ادبی کیتی نے تے ابے دے اڳوں ڈٹ کوڑ ودا ماریا نے۔ یوسف کوں رلا ڳئن، کھوہ وچ سٹ ہن، قافلے کے ویچ ہن تے ٹھڳ ودے مریندے ہن، کوڑ ودے مریندے ہن جو بھیڑیا کھا ڳئے۔ جیڑھی اولاد اپݨے پیو ماں کوں ٹھڳے تے ٹھڳ مارے تے اپݨے ابے اماں دے اڳے کوڑ بتوڑ مار کے اپݨے پیو ماں کوں مطمئن ودی کرے، اللہ دے تیݙے پیو ماں کوں نہ سمجھ آوے، لیکن میں اللہ ڄاݨداں۔ ابے دے سامݨے ݙو نمبری کرݨا وی بے ادبی ہے، اماں دے سامݨے کوڑیاں کہاݨیاں سݨاوݨا وی بے ادبی۔ پیو ماں شودے ان پڑھ ہوندے۔ سادے ہوندن تے او آہدن، دنیا کوڑ مار سڳدی ہے، میݙا ٻچہ میکوں کوڑ نہیں مار سڳدا۔ تے ٻچہ وت اے جیڑھا گݙا دا سر ہوندے، او سب توں زیادہ کوڑ ٹھڳیندا پہلے پیو ماء بزرگ کوں ہے۔ پہلے پہلے انہیں کوں ݙکھیسی سڄی، مریسی کھٻی۔ آؤ اماں جی، تہاݙا علاج کراوݨ ڄلوں۔ امے دا علاج دے بہانے اماں کوں گھن ڳئے۔ ڈاکٹر آہدن، اماں اتھاں جیڑھا نا انگوٹھا لا۔ اے تے اماں کوں مہینے دے بعد پتہ لڳدے، جیڑھی شے ہئی ساری چڑھ ڳئی ہے فیضو دے ناں تے۔ اماں کوں نسی بشکیا۔ اے بے ادب وی جانور دی موت مرسی، جیڑھا پیو ماء دی بے ادبی کرے۔ اوئے زمین تاں تیݙے ناویں ہو ڳئی، لیکن اے جیݙی وݙی نعمت کے جو محروم تھیا کھڑئیں، تیکوں کیا پتہ جو خزانہ کیندے کے ہے تے دولت دنیا دی کیندے کے۔ ماں باپ ٻہوں وݙی نعمت ہے۔ ہک بھرا پیا آہدے، اماں جی گھٹ سݨدی ہے نا ٻڈھیپے اچ، اماں گھٹ سݨدی۔ تے پیو ماء کوں ٻڈھیپے اچ جیڑھی سب توں زیادہ چیز دی ضرورت ہوندی ہے نا، او ٻالیں دے نال ٻہݨ دی ضرورت ہوندی ہے۔ بس۔ اکا کشے نہ ݙے۔ کشے نہ ݙے۔ تھوڑا جیہاں ٻہے، اپݨے ابے دے نال ٻہے۔ اوندے ذرا پیر پکڑ، پیر گھٹ، اوندا سر گھٹ، اوندی ساری بکھ، اوندے سارے ݙکھ ختم تھی ویسن۔ سارے مسئلے اللہ حل کر ݙے۔ اوں آکھیے، اماں، بھرا میݙا آہدے زمین میکوں ݙے تے اماں توں رکھ، یا اماں میکوں ݙے زمین توں رکھ، تے میں زمین اوکوں ݙتی ہے تے تیکوں میں اپݨے کے رکھیے، کیا خیال ہے؟ اوں آکھیے، ابا تیں ٹھیک کیتے۔ جیندے کے اماں آ ڳئی، اوندے کے ہر شے آ ڳئی۔ با ادب بݨو بھئی، قربانی آہدی ہے، ادب کیتا کرو۔ حضرت اسماعیل دا پیغام ہے، ادب کیتا کرو۔ شریعت the message ہے، ادب کیتا کرو۔ جنہاں لوکاں اچ ادب ہووے، اللہ ترقیاں ݙیندے، اللہ انہیں دے نام بلند کریندے، اللہ انہیں کوں شہرت ݙیندے۔ اور جیڑھے لوگ بے ادب ہوون، اللہ انہیں کوں اچی جاہ توں چا کے تلے کر ݙیندا رہندے۔ حضرت یوسف نے ادب کیتا اپݨے ابے دے سامݨے، اللہ نے عزیز مصر تے وزیر خزانہ بݨا ݙتا۔ یوسف دے بھراویں اپݨے ابے دی بے ادبی کیتی ہئی۔ انہاں دے گھر دے داݨے مک ڳئے۔ چودھری بݨے وڑیا، ککھ نہیں بچا۔ کوئی ڳالھ نہیں۔ اے سمجھو بھئی جنہیں اچ ادب ہے، او ترقی کرن۔ جیویں یوسف ترقی کیتی، جیویں حضرت اسماعیل ترقی کیتی، جیویں حضرت آدم علیہ السلام دے بیٹے ہابیل نے ترقی کیتی۔ اے سارے پتریں دے تذکرے ہن۔ کیوں اللہ نے قرآن اچ بیان کیتے؟ تاکہ تہاکوں سمجھ آوے۔ ڈھیر صرف پتر تساں نہیں وے، پتر او وی گزرے جیڑھے نبییں دے پتر ہن۔ لیکن جئیں ادب کیتے، کمال ادب کیتے، اللہ نے انہاں کوں بڑیاں عزتاں ݙتیاں۔ اور جنہاں نے بے ادبی کیتی ہے، اللہ نے انہاں کوں ذلیل و خوار کیتا۔ اڳلی ڳالھ سݨو ذرا۔ نبی کریم علیہ السلام نے وی اپݨے دور اچ اے مثال ݙتی ہئی کہ جیڑھے ادب کرن، اللہ انہیں کوں کیویں عزت ݙیندے۔ امام کائنات نبی کریم نے فرمایا، اے میرے یار عمر، جی اللہ دے نبی، فرمایا، زندگی دا پتہ نہیں، ہو سڳدے تیرے نال اویس نامی بندہ ملاقات کرے، اگر تیرے نال اویس نامی بندہ ملے تے میں محمد کریم دا فرمان ہے، اویس جیڑھا قرن نال تعلق رکھدا ہوسی، اویس کے دعا کرواویں، حضرت اویس دی دعا اللہ رد نہیں کریندا۔ کہ جیڑھی وݙی بات ہے، امام کائنات نے نبی پاک دی زبان اللہ دی وحی دے مطابق ہوندی ہے، نبوت دی زبان ہے، شریعت دی زبان ہے، اللہ دی مرضی نال ٻولیندی ہے۔ امام کائنات نے فرمایا، عمر، اویس تیکوں ملے، میں تفصیل اچ نہیں ویندا۔ حضرت عمر دا دور ہا، احرام پا کے حج تے ودے ہن، کہیں آ کے آکھے، تہاکوں یمن دا ہک قافلہ ہے، ملݨ چاہندے۔ آکھے نے، کتھاں ہے؟ فلانی جا تے۔ انہاں آکھے، اوکوں میرے نال آنو، میں ملداں۔ حضرت عمر ڳئے خیمے اچ۔ کون ہو؟ یمن اچوں آئے۔ یمن دے کیڑھے علاقے وچوں آئے؟ انہاں آکھے، قرن اچوں آئے۔ تہاݙے اچ اویس کیڑھا ہے؟ اویس کھڑا تھی۔ جی امیر المومنین۔ فرمایا، اویس، خوش نصیب ہیں، تیرے بارے نبی پاک دی نبوت والی زبان توں تذکرے سݨے میں۔ سوہݨیا میں تیݙی دعا قبول تھیندی۔ دعا تے کر میݙے حق اچ۔ گگو والیو، میں تقریر نہیں کر سڳدا، لیکن اے جملے لازمی یاد رکھو۔ کیا مسئلہ ہے تیرے؟ اوں آکھیا سئیں میں کتھاں دعا کر سڳداں، تساں صحابی ہو، تساں تے رائے ݙیوو، اللہ قرآن چا بݨاوے۔ میں؟ فرمایا ہاں، تیݙے کے دعا کراوݨی ہے، میں عمر نے کراوݨی۔ وجہ ہے، نبی پاک نے فرمایا۔ اوں دعا کیتی، وت سارے آکھݨ لڳے نا، اویس تیݙے اچ خوبی کیڑھی ہے؟ اوہا ادب۔ آکھݨ لڳے، میݙے اچ ٻئی کوئی خوبی نہیں، میں غریب جیہاں بندہ ہاں۔ ہر سال حج تے میݙے علاقے والے کوشش کریندن، تیاری کریندن۔ میݙی وی نیت ہوندی ہے، میں وی انہاں دے کٹھے ونڄاں، حج کراں۔ تے کجھ لوگ میݙے علاقے دے نبی پاک دی زیارت واسطے وی آئے ہن۔ میݙا وی دل آہدا میں ونڄاں، زیارت کراں، کلمہ پڑھاں، صحابی بݨاں، لیکن میں نہیں آ سڳیا۔ حضرت عمر آہدن، وجہ کیا ہئی؟ اے کھڑا تھیا کھڑے، آہدے وجہ اے ہئی کہ میݙی اماں بیمار ہئی، میں اپݨی اماں دی خدمت کریندا ہم، کپڑے نہ وٹا سڳدی ہئی، میں اپݨی اماں دے کپڑے چینج کریندا ہم، کھاݨا نہ پکا سڳدی ہئی، میں اپݨی اماں دے کھاݨے بݨیندا ہم، اماں دھو دھوا تے صاف ستھری نہ ہو سڳدی ہئی، میں اپݨی اماں دی صفائی کریندا ہم۔ تے اماں دے ادب دی وجہ توں وت میں حج دے پروگرام کینسل کر ݙیندا ہم۔ صحابی بݨݨ کوں ترجیح نہیں ݙتی، اماں دے ادب کوں ترجیح ݙتی ہم، حج کرݨ کوں ترجیح نہیں ݙتی، اماں دی خدمت تے ادب کوں ترجیح ݙتی ہم۔ آخر کار میں اپݨی اماں دی خدمت کر کے ٻیٹھا ہویا ہم، میݙی اماں میکوں آکھݨ پئے ڳئی ہے، اویس آ، کوئی ٻچہ ایہو جیہاں کائنا گزریا ہوسی، جیڑھا ٻچہ اللہ نے میں ٻڈھڑی کوں ݙتا ہویا ہے۔ کمال ادب کیتے تیں میں اماں دا، میں دعا کریندی ہاں، میݙا اویس آ، جݙاں ہتھ چیسیں، جیڑھے ویلے وی چیسیں، جیندے واسطے وی چیسیں، میݙی دعا ہئی اللہ تیݙے ہتھ خالی نہ ولیسی۔ صحابی ہووݨ جئیں قربان کر ݙتے۔ اتنا وݙا اماں دا ادب۔ صحابی ہووݨ قربان ہے، حج قربان ہے۔ اماں میݙی ایہا ڳالھ کیتی، اماں میݙی فوت تھی ڳئی۔ حضرت عمر، میں ہݨ حج تے تہوں آیا وداں، میݙی اماں فوت ہو ڳئی۔ جے تئیں اماں جیندی رہ ڳئی، میں نہیں آیا۔ میݙی اماں بیمار تھیوے تاں کون علاج کریندے؟ میݙا ابا بیمار تھیوے تاں کون علاج کریندے؟ اساں چھوٹے ہوندے ہاسے، اوئے اساں بیمار تھیندے ہاسے، تڑپ ویندے ہن پیو ماء۔ تہاکوں کیوں نہیں تڑپ لڳدی؟ تہاݙی اماں بیمار تھیوے، اماں دی بیماری کوں مذاق بݨیندے ہو۔ تہاݙا ابا بیمار تھیوے، ابے دی بیماری کوں کہاݨی بݨیندے ہو۔ کہ ڈرامے بݨائی پئے، نعوذ باللہ، اے کہاݨیاں بݨائی پئے۔ میں صحابی رسول بݨݨ واسطے نہیں آیا، حج تے نہیں آیا۔ میݙی اماں دے ادب دا مسئلہ۔ حضرت عمر آہدن، لوگو، سݨ گھنو اویس قرنی دی بات، جیڑھا پیو ماء دا با ادب ہووے، او ہتھ چاوے تے اللہ اوندے ہتھ ہی خالی نہیں ولیندا۔ تجربہ چا کرو، جݙاں وی دعا کریسو، پیو ماء خوش ہوون، پیو ماء راضی ہوون، پیو ماء خوش ہوون، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ اے قربانی پیغام ݙیندی ہے کہ باپ آکھے، بیٹا تیکوں ذبح پیا کرنا، بیٹے آکھے، ابا جی ہمت کرو تے دیر نہ لو۔ اے ہے قربانی۔ قربانی جانور ذبح کرݨ دا ناں نہیں، قربانی وݙیریاں دے ادب کرݨ دا ناں ہے۔ کہ جیݙی وݙی بات ہے، اویس دی دعا قبول تھیندی ہے۔ میکوں اللہ نے وحی دے ذریعے آکھے، میرے نبی پاک نے اپݨی زبان نال ݙسیا۔ ماں باپ دا ادب کیتا کر، اللہ دعائیں قبول کریسی۔ ماں باپ دا ادب کیتا کر، اللہ عزتاں ݙیسی۔ ماں باپ دا ادب کیتا کر، اللہ تیکوں پسند کریسی، اللہ تیریاں قربانیاں قبول کریسی۔ جے نہ کریسیں ادب، یوسف دے بھراویں دی طرح، آدم دے پتر قابیل دی طرح، نوح علیہ السلام دے پتر کنعان دی طرح برباد تھیسیں، تباہ تھیسیں، شرمندہ تھیسیں، رسوا تھیسیں۔ جے بے ادب ہوسیں، ادب ضروری ہے۔ آہدن سئیں ابا ڳالھیں ایہو جیہاں کریندے، عقل ہی نہیں منیندا۔ بھئی ادب تے اتھائیں کرݨے جتھاں ابے دیاں ڳالھیں عقل نہ منے۔ جے ابے دیاں ڳالھیں عقل منیندا پئے، ول کیہاں ادب ہے؟ ول تاں تئیں عقل منی تے منی ہئی۔ ادب تاں تاں ہے جݙاں تیݙا دماغ نہ منے۔ اے بے ادبی دی ہک ٻئی مثال سݨائے۔ اللہ دا ولی ہے جوان، نماز پڑھدا کھڑے، عقیدہ وی ہے، ولی وی ہے، نمازی وی ہے، کوئی خامی نہیں، کوئی خامی نہیں۔ اماں سݙے، جریج۔ آکھیس اوݙو اماں خیر ہے، نماز پڑھ گھنوں۔ جریج، نماز پڑھ گھنوں۔ ول تریجھے ݙینہہ، جریج، خیر ہے اماں، نماز پڑھ۔ تریجھے ݙینہوار دے بعد اماں آہدی ہے، وے پترا، میکوں نہیں پتہ تیݙے نمازیں تے عبادتیں دا۔ میں ݙکھی تھئی ہاں تے میݙی دل دی ڳالھ ہے، او تئیں تیݙے اتے موت نہ آسی جے تئیں شرمندہ نہ تھیسیں۔ کہیں شے دی کمی کائنی، عالم وی ہے، ولی وی ہے، سب کجھ، موحد وی ہے، توحید وی ہے، سب کجھ۔ متاں آکھیں توحید میکوں بچیسی۔ پیو ماء دی بے ادبی ایسا کوئی وائرس ہے، اے توحید والے کوں وی نہیں بچیندی۔ متاں سمجھیں میکوں پیسہ بچیسی۔ پیو ماء دی بے ادبی ایسا زہر ہے جیڑھا پیسے والے کوں وی کھا ویندے۔ ایسی بے ادبی ہے۔ ہاں بھائی، اوئے جریجا، وݙا توں ولی بݨیا ودیں، میں کوں تریجھا ݙینہوار ہے تیکوں سݙیندی ٻیٹھی ہاں، تے گندی عورت تیݙے متھے لڳسی، توں شرمندہ تھیسیں۔ اماں مر ڳئی۔ پتر اپݨی اماں دے گھر کوں چھوڑ کے جنگل اچ ڳئے۔ اتھاں جھونپڑی لائی اس، خیمہ لائے اس۔ کئی مہینے کولوں جھونپڑی اچ ہے، عبادتاں کریندا پئے، نیک آدمی ہے۔ ہک عورت آئی ہے۔ اوں آکھیا بھئی میݙے اندر برائی ہے، میں بری عورت ہاں۔ توں جریج اگر حق ادا کریں، اگر توں اپݨے دل دی خواہش پوری کریں تے میں حاضر ہاں۔ حضرت جریج آہدن، میں اللہ کے ݙرداں، دفع تھی ونڄ، اڄ دے بعد توں میݙے خیمے دے قریب نہ آویں۔ سارے وسائل ہن، کلھا خیمہ، جنگل دا علاقہ، عورت آہدی دفع ہو ونڄ، کوئی ضرورت نہیں۔ ساݙے تے عورتیں نال بڑے تعلقات ہن، فخر محسوس کریندے۔ ول جیلے چار کچاری اچ ٻہوں ول ذکر کریندے ہیں، وت آکڑ کر کے آہدے ہیں، وت کیویں؟ او فلانی نہیں جیڑھی فلانے دی ذال، اوندے نال میݙا 10 سال کولوں رابطہ ہے۔ تے میں کراں ٻئے دی ذال نال رابطے، ٻئے دی دھی نال رابطے، تے پیسے خرچ کراں، تے انہیں کوں عیاشاں کراواں، تے فقیر دی بات وی سݨائے، تے مرݨ کے پہلے توں وی اپݨی ذال کوں غیر نال جب تک نہ ݙیکھیں، تیݙے اتے ہی موت نہیں آ سڳدی۔ یاد رکھیں۔ ڈھیر پیسے دا کیا مطلب ہے؟ دلہ بݨ ونڄ۔ ڈھیر زمین دا کیا مطلب ہے؟ بے غیرت بݨ ونڄ۔ ٻئے دی دھی بھیݨ دی عزت کوئی نہ بچا۔ ایں کنے بہتر ہا کہ توں کہیں جانور دا گند کھاویں ہا چا، ٻئے دی عزت the very نہ بݨیں۔ وݙا جوان بݨیا ودائی۔ چار، پنج، ست، اٹھ، 10 رابطے۔ اے آہدے میں جیہاں جوان کوئی کائنی۔ جریج ہے، علیحدہ خیمہ ہے، جنگل دا علاقہ ہے، عورت اچ بیماری وی ہے، عورت گندی وی ہے۔ حضرت جریج آہدن میݙے خیمے دے نیڑے نہ آویں، نہ تے مار مار کے ختم کر ݙیساں۔ اوں آکھیا وݙا ولی آ ڳئیں، میں اڳے جیکوں صلاح کیتی ہے، کہیں نہ نہیں کیتی۔ تے وݙا آ ڳئیں، پہلا بندہ ہی جیڑھا توں میکوں ٹھکریندا پئیں، تے اے تیکوں ہتھ ݙکھیساں۔ سال پورا گزریے، سال دے بعد ٻال ڄائے اوکوں، جوں ہی ٻال ڄائے، انہیں آکھیا، او وستی آلیاں آکھیا، کیݙوں آئے؟ آکھیا جی جریج دا ہے۔ جریج دا ٻال ہے۔ او ایویں عبادت گزار بݨیا رہ ڳئے، لیکن میݙے نال وقت گزاریس۔ اے جریج دا ٻال ہے۔ لوگ سارے چھٹے ہن۔ تہاکوں پتہ ہے اڄ کل لوگ سݨدے سمجھیندے گھٹ ہن۔ جیڑھی ڳالھ تھئی ݙوبا چل بھئی۔ کیویں ترابی صاحب؟ گھٹ سݨدن سمجھیندن لوگ۔ اوکوں سمجھ آ ڳئی جیڑھی ڳالھ کیتی ہے میں۔ تہاکوں ہی آ ڳیا۔ جیݙو آئی ڳالھ بس حقیقت کوں تاں کوئی سݨݨ تے تیار نہیں۔ جیݙو دی ڳالھ آئی پک ڳیا۔ ڳالھ ہی میں سݨی سݨائی۔ آ ڳئے نا، انہیں کہیا، اوئے پرتے آ، پہلے خیمہ پٹے نے، او شودا نماز اچ ہا، اوکوں پکڑ کے کٹے نے، وارے وارے۔ اینجھے بندے کوں کٹݨ تے لوگ ثواب سمجھن۔ بھاویں آپ سارے گند اچ پھسے ودے ہو۔ بدنام او ہے جیڑھا پکڑیج پئے، ورنہ سارے نمی آہدا، سارے۔ تقریباً ساݙے اتے اللہ دی ناراضگی ہے۔ جݙاں دی بے پردگی آئی ہے، جݙاں دا موبائل آئے، جݙاں دا پیسہ آئے، جݙاں دی تربیت ختم تھئی ہے، اساں اے جیݙے وݙے جانور بݨ ڳئے ہیں کہ ساکوں جانور آکھݨ وی ہتک ہے۔ ساݙے کیتے جانور چنڳا ہے، اساں جانوریں کے وی بدتر سلوک کریں۔ اے جیڑھی ساݙے اندر لعنت آئی ہے۔ قربانی کیا پیغام ݙیندے؟ ادب۔ ادب ہے تے ہر شے، ادب نہیں تاں کشے نہیں۔ انہیں پکڑ کے کٹے، بے ہوش تھئے نا جیلے۔ پچھے اوکوں ہوش آئے، اٹھے، آکھے سی مسئلہ کیا ہے؟ انہاں آکھیا مسئلہ کیا ہے؟ اے عورت آہدی ہے ٻال جریج دا ہے۔ اوں آکھیا، وے اللہ دے بندے، میݙا نہیں۔ نہ، تیݙا نہیں۔ وݙا بݨیا ودا میں صوفی، وݙا بݨیا ودا میں نیک۔ مثال، میں مولوی ہاں، میݙے اچ کوئی غلطی کݙاں، میں آخر میں تے انسان ہاں، مولوی ہاں، لیکن ہاں تاں بندہ، فرشتہ تے نمی۔ میݙے اچ کوئی غلطی جو ہوسی، ہمیشہ اوہو میݙی غلطی کوں اچھلیسی جیڑھا خود غلطیاں دا پاپ ہوسی۔ اے میݙی ڳالھ لکھ گھدا ہے۔ جیڑھا شریف آدمی ہے، اوندے ذہن اچ اے ہوسی، یار غلطی تھی ویندی ہے۔ جیڑھا میݙی غلطی کوں ڈھیر اچھالی پئے، سمجھا ہے، او بندہ آپ غلطیاں دا گند ہے۔ او آپ غلطیاں دا گند ہے۔ او حضرات گدڑ اپݨے ݙر کولوں نوکدے، اے وی شاید الزام ایں واسطے ودا لیندے کہ میݙو سدھا کوئی نہ تھی۔ اے کیفیت۔ اوں آکھیا، او میݙا نہیں۔ انہاں آکھیا، تیݙا۔ انہاں وت پکڑے۔ آکھیا جی، اچھا ڳالھ سݨو، اے ٻال عرض کرو۔ ہݨے پتہ لڳ ویندے، کھیر کھیر، پاݨی پاݨی کر ݙینداں۔ انہاں آکھیا، کیویں؟ اے ٻال ݙسیسی کہ میں ایندا ابا نہیں۔ انہاں آکھیا، وت ٻی مذاق۔ ٻال ہی الیندن۔ انہاں آکھیا، الیسی۔ پہلے ݙو رکعت نماز پڑھی اس، نماز پڑھ کے اللہ کے دعا کیتی اس، غلطی جیڑھی ہئی میں سمجھ ڳیاں، اللہ سئیاں، ہݨ تے بچا، کٹیا ٻیٹھاں، شرمندہ تھیا ٻیٹھاں، اڳوں تے ہݨ منت کر، سمجھ ڳیاں میں۔ آ ڳئی میں ٻچے دی دُنی تے ناف تے انڳل رکھی اس، تے آکھیا سی، وے پترا ݙسا، من اباک، تیݙا ابا کون ہئی؟ ٻال کتھاں الیندن؟ لیکن اللہ نے الوائے، لیکن اللہ نے الوائے۔ نماز دی برکت نال، ولایت دی برکت نال، عبادت دی برکت نال۔ ٻال ایویں ہولے ہولے اپݨے ہونٹ ہلائن تے آکھݨ لڳے، ابی الرواعی، اے میݙا ابا جریج نہیں، ٻکریاں دا چرواہا ہے۔ او جیڑھا فلانا آجڑی ہے، او میݙا ابا ہے۔ سارے علاقے والے حضرت جریج دے پیریں ڈھے پئن۔ معافی ودے منگدے ہن، ہتھ ودے جڑیندے ہن، تے آہدے ودے ہن، وے اللہ دا ولی آ، تیں انڳل دا اشارہ کیتے تے ٻال الا پئے، واسطہ رب دا ای وی، ساݙے خلاف بلوتے نہ الاویں، ساݙے خلاف بد دعاواں نہ کریں، اساں ایویں بھل پئے ہاسے، غلطی کر ٻیٹھے ہاسے، اساں تیکوں سونے دا اے خیمہ بݨا ݙیندے ہیں۔ وے جریج آ، اللہ کے ساݙا گلہ نہ کریں، اللہ دے سامݨے ساݙی دھاں نہ کریں۔ جریج روندا ہویا کھڑا ہوئے، سارے علاقے دے سامݨے روندا کھڑا تے آہدا کھڑا، آؤ تہاکوں ݙساں، میکوں اے ݙانگاں کیوں پئن؟ آؤ تہاکوں ݙساں، میں ماراں کیوں کھاجن؟ آؤ تہاکوں ݙساں، میکوں کھلے کیوں لڳن؟ اماں میݙی آئی، ترائے ݙیہاڑاں میکوں سݙیندی رہ ڳئی ہئی۔ میں نماز وچ مصروف ہم۔ اماں میکوں آکھیا، جیڑھا اماں دی نہ منے، او پترا جے تئیں شرمندہ نہ تھیسیں، او تئیں تیݙے اتے موت نہ آسی۔ اڄ علاقے آلیو، تہاکوں میݙا پیغام ہے، جتنا مرضی عبادت گزار بݨو، پیو ماء دی بے ادبی نہ کرے۔ میں جریج دا پیغام ایوے، پیو ماء دی بے ادبی نہ کرے۔ جیویں آکھن، آکھیا کرو، حاضر، حاضر۔ اے پیو صرف حاضر دا جملہ سݨݨ چاہندے۔ بعد اچ بھاویں اپݨی مرضی کریں، پیو ماء صرف تیݙے مٹھے ٻول دا محتاج ہے۔ پیو ماء صرف تیݙی مٹھی ٻولی سݨنا چاہندے۔ وے آکھس میں اپݨی اماں دی، اماں دی میں بے ادبی۔ ول شریعت دا وی مسئلہ ایویں ہے۔ نفلیں پڑھدے کھڑے ہو، تہجد پڑھدے کھڑے ہو، تراویح پڑھدے کھڑے ہو، نفلیں پڑھدے کھڑے ہو، تہاکوں ابا آواز ݙیوے، اماں آواز ݙیوے، شریعت آہدی ہے تساں اپݨی نفل عبادت چھوڑ ݙیو، پر پیو ماء دے سݙ تے کنڈ نہ کرو۔ سمجھ آئی وے کہ نا؟ ادب ضروری ہے۔ اے چند دلائل ݙتے میں، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ مہربانی کرو۔ اے تہاݙے ساݙے علاقے دے قتل، تہاݙے ساݙے علاقے دیاں چوریاں، تہاݙے ساݙے علاقے دیاں بدمعاشاں، تہاݙے ساݙے علاقے دیاں ڈکیٹیاں۔ کݙاں سݨیا ہاسے بھئی گگو اچ اے تماش بین تھیسن؟ گگو دا قصبہ بڑا مشہور ترین ہا اپݨی سادگی اچ، اپݨی نیکی اچ، اپݨی شرافت اچ۔ اوندی وجہ ہے کہ اساں سارے بے ادب بݨ ڳئے۔ ول آؤ اپݨے ادب دی دولت والے پاسے، اپݨے پیو ماں دی چھاں تلے آؤ، تاکہ اللہ تہاکوں شرمندگی کے بچاوے، اللہ تہاکوں رسوائی کے بچاوے، اللہ تہاکوں کوہیجݨ کے بچاوے، اللہ تہاکوں جھیڑے جھٹیں کے بچاوے۔ قربانی دا پیغام ہے، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ وما علینا الا البلاغ۔